هم آباد هي ڪب ٿي ڪي لوگ همين برباد ڪرني چلي آئي هم آباد هي ڪب ٿي ڪي لوگ همين برباد ڪرني چلي آئي ٿوڙا سا مسڪرا ڪيا ليا ٿوڙا سا مسڪرا ڪيا ليا لوگ همين آباد سمجھ بيٺي لوگ همين آباد سمجھ بيٺي ڪڇ يون هوا هماري زندگي ۾ شريف. ڪڇ يون هوا هماري زندگي ۾ شريف ڪسي ني ايسا برباد ڪيا همين ڪسي ني ايسا برباد ڪيا همين ڪي اب آباد هوني سي ڀي ڊر لگتا هي ڪي اب آباد هوني سي ڀي ڊر لگتا هي. جي ها دوستو اسين پنهنجي سنڌي گرامر جي ڪورس کي وڌائيندي هڪ ٻي ڪلاس سان حاضر آهيون ۽ هن ڪلاس ۾ اسين اوهان کي اهو ٻڌائينداسون ته ضمير ڇا آهي هي اسان جي ڪلاس پارٽ نمبر 2 تي آهي جيئن ته اسين سنڌي گرامر ۾ ضمير تي هڪ پهرين پارٽ ٺاهي چڪا آهيون انهي پارٽ ۾ اسين توهان کي ضمير جا ٽي ڪائنڊ ٻڌاياسين ۽ بقايا چار جيڪي ڪائنڊ آهن اهي اسان انشاء الله هن ڪلاس ۾ توهان کي ڊيٽيل ۾ ٻڌائينداسون. ليڪن هن ڪلاس کي اسٽارٽ ڪرڻ کان پهرين اسان جي هڪ رڪويسٽ هوندي جيڪڏهن توهان اسان جي چينل تي نيا مهمان آهيو ته هينئر ئي اسان جي چينل کي سبسڪرائب ڪرو ۽ ساٿ ئي بيل آئيڪن جي بٽڻ تي ڪلڪ ڪريو ته جيئن اوهان کي اسان جي نيڪسٽ اچڻ واري ويڊيو جي نوٽيفڪيشن ملي سگهي ته دوستو اسٽارٽ ڪندا آهيون پنهنجي اڄ واري هن ڪلاس کي. دوستو هم اپني سنڌي گرامر ڪي ڪورس ڪو بڙهاتي هوئي ايڪ اور ڪلاس ڪي ساٿ حاضر هين انشاء الله اس ڪلاس ۾ همارا جو ضمير ڪا سيڪنڊ پارٽ رهتا ٿا اسي هم ڊيٽيل مين ڊيفائن ڪرين گي تو اسٽارٽ ڪرتي هين آج ڪي اس ڪلاس ڪو. سب سي پهلي همين يه معلوم هونا چاهيي ڪي نمبر 4 پي جو ضمير ڪي ڪائنڊس هي اس ڪا نيم ڪيا هي. نمبر 4 ضمير موصول ضمير موصول ڇا هوندو آهي اهو اسان توهان کي ٻڌايون ٿا. اهڙو لفظ جيڪو جملي جي ٻن حصن کي پاڻ ۾ ملائي ان کي ضمير موصول سڏبو آهي. دوستو اميد ڪندا آهيون اوهان کي سمجهه ۾ اچي ويو هوندو ته ضمير موصول ڇا هوندو آهي. ضمير موصول هڪ اهڙو الفاظ هوندو آهي، هڪ اهڙو لفظ هوندو آهي، جنهن لفظ جي مدد سان اسان جملي جي ٻن حصن کي پاڻ ۾ ملائي سگهون ٿا ته انهي لفظ کي اسين چوندا آهيون ضمير موصول. دوستو ضمير موصول ڪيا هي؟ ضمير موصول ايڪ ايسا الفاظ هي جس الفاظ ڪي مدد سي هم سينٽينس ڪي دو پارٽس ڪو آپس مين ملا سڪتي هين تو اس الفاظ ڪو هم ڪهتي هين ضمير موصول تو وو ڪون سي الفاظ هوتي هين ان ڪو ڪيا ڪهتي هين اور ان ڪو مثال مين ڪيسي بيان ڪرين تو وو هم آپ ڪو نيچي دکاتي هين. انهي جي لاء جيڪو مثال آهي اهو آهي جو، جي، جا، جيڪا، جيڪي، جيڪو، جنهن. هي ڪجهه اهي لفظ آهن جيڪي اسين ضمير موصول سڏيندا آهيون ته انهن لفظن کي اسين ضمير موصول ڪري سڏون ٿا ۽ انهن جو جملي ۾ ڪيئن استعمال ڪيو وڃي ٿو اهو اسين هاڻ توهان کي ٻڌايون ٿا. جيئن ته هتي هڪ جملو آهي، هي اها پين آهي جيڪا آئون ڪراچي مان خريد ڪئي هئي. هتي ٻه جملي جا پارٽ آهن، هڪ پارٽ هي آهي، هي اها پين آهي، ايتري تائين هڪ پارٽ ٿي ويو. جيڪا آئون ڪراچي مان خريد ڪئي هئي. هتي لفظ جيڪا جيڪو آهي سو معنيٰ ڏئي پيو هن سينٽينس تي ته انهي لفظ جي مدد سان اسان جا هي ٻه پاڻ ۾ سينٽينس ملن پيا ته انهي ٻنهي سينٽينس کي ملائڻ وارو لفظ اسان جو آهي جيڪا ته انهي جيڪا جي لفظ کي اسين چوندا آهيون ضمير موصول. ضمير موصول ڪي مثال ڪرتي هين مثال مين هم آپ ڪو بتاتي هين ڪي ضمير موصول ڪيا هي اور وو ڪيسي هوتا هي يهان پي هم ني ايڪ ڇوٽي سي ايگزامپل the هي يي وو پين هي جو مين ني ڪراچي سي خريد ڪي ٿي تو يهان پي جو مين ني ڪراچي سي خريد ڪي ٿي جو لفظ آتا هي هماري منه مين جو تو اس جو والي لفظ ڪو هم ڪهتي هين ضمير موصول. اب جو وہ لفظ هي جس ڪي مدد سي يه سينٽينس آپس مين مل رهي هين تو اس لفظ ڪو هم ڪهين گي ضمير موصول. اميد ڪندا آهيون نمبر 4 وارو اوهان کي ڪائنڊ سمجھ ۾ اچي چڪو هوندو جيڪڏهن سمجھ ناهي آيو ته اسان کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو. هاڻ اسين ڳالهه ڪنداسين نمبر 5 جيڪو اسان وٽ آهي ضمير موصول جواب. نمبر 5 مين هماري پاس هي ضمير موصول جواب ڪيا هوتا هي اور اس ڪي ڊيفينيشن ڪيا هي اور اس ڪو هم ايگزامپل ڪي مدد سي ڪيسي سمجھ سگتي هين. انهي جي جيڪو ڊيفينيشن آ اهو ڪجھ هن طرح تي آهي اهڙا لفظ. جيڪي ضمير موصول جي جواب ۾ اچن ۽ جملي کي ڳنڍيندا هجن، تن کي ضمير موصول جواب سڏبو آهي. ضمير موصول ۾ جيڪو جواب اچي ٿو، انهي جواب ۾ ڪو اهڙو الفاظ هوندو آهي، جيڪو الفاظ ٻن جملن کي پاڻ ۾ ملائي رهيو هجي ٿو ته اهو الفاظ اسان جو هوندو آهي ضمير موصول جواب. اب بات ڪرتي هين ڪه ضمير موصول جواب ڪون سا الفاظ هي. جب هم بات ڪرتي هين ضمير موصول ڪي تو اس ٽائم همين ايڪ جواب دينا پڙتا هي ايڪ انس دينا پڙتا هي. اس انس مين اس جواب مين دو سينٽينس ڪو ملاني والا جو الفاظ يوز ڪيا جاتا هي اس الفاظ ڪو هم ڪهتي هين ضمير موصول جواب. تو اب بات ڪرتي هين اس ڪا جملي مين ڪيسي هوگا اور هم بتاتي هين ڪي وو ڪون سي الفاظ هوتي هين. جيئن ته سو، سا، سي، تنهن. هي ڪجهه اهي الفاظ آهن جيڪي اسان جا آهن ضمير موصول جواب. هاڻ ڳالهه ڪنداسين ته اهي لفظ جملي ۾ ڪيئن استعمال ڪيا وڃن ٿا. اسان وٽ هتي هڪ مثال آهي. مثال ڪجهه هن طرح تي آهي. جيڪا پين توهان ڏني سا گم ٿي وئي. جيڪا پين توهان ڏني سا گم ٿي وئي. هتي سا هڪ اهڙو الفاظ آهي جنهن جي مدد سان هي جملي جا ٻه پارٽ پاڻ ۾ ملن پيا ته انهي سا جي لفظ کي اسين چوندا آهيون ضمير موصول جواب. اب هم آپ ڪو اردو ۾ بتاتي هين ڪي اس ڪي ڪيسي هم پهچان ڪر سڪتي هين. جو پين آپ ني the وو گم هو گئي. جو پين آپ ني the وو گم هو گئي. اب لفظ وو ايڪ ايسا الفاظ هي جس ڪي مدد سي يه سينٽينس ڪي ٽو پارٽس آپس مين ڪمبائن هو رهي هين تو وو الفاظ ڪهلائي گا ضمير موصول جواب. اميد ڪرتي هين نمبر 4 اور نمبر 5 آپ ڪو ڪليئر هوگا. اب بات ڪرتي هين نمبر 6 پي. نمبر 6 تي اسان وٽ آهي ضمير مبهم. هاڻ ضمير مبهم ڇا هوندو آهي ۽ انهي جي سڃاڻپ ڪهڙي آهي؟ اهڙا لفظ جيڪي لڪل اسمن جي بدران ڪم اچن، تن کي ضمير مبهم سڏبو آهي. مطلب ته ضمير مبهم هڪ اهڙو الفاظ آهي، جيڪي ڪجهه اسمن جي بدران ڪم اچي ٿو. ڪجهه اهڙا اسم هوندا آهن، جيڪي لڪل هوندا آهن، نظر نٿا اچن، پر انهي جڳهه تي جيڪو لفظ استعمال ڪيو وڃي ٿو، انهي لفظ کي اسين چوندا آهيون ضمير مبهم. ضمير مبهم ڪيا هي؟ ضمير مبهم ايڪ ايسا الفاظ هي جو نائون ڪي جگه پي ڪام ديتا هي ليڪن وهان نائون همين نظر نهين آتا اس ڪي جاء پي جو دوسرا الفاظ يوز ڪيا جاتا هي اس الفاظ ڪو هم ڪهتي هين ضمير مبهم. اب وو ڪيسا هو سڪتا هي هم جانتي هين. مثال طور، منهنجو ڪتاب ڪو کڻي ويو، ميرا ڪتاب ڪوئي لي گيا. اب لفظ ڪوئي وو الفاظ هي جو نائون ڪي جگه پي ڪام ڪر رها هي. اب ڪوئي يهان پي ڪسي ڀي شخص ڪا نام نهين مينشن ڪيا گيا بلڪه يه لفظ ڪها گيا ڪوئي لي ڪي گيا هي. اب ڪون لي ڪي گيا هي يه پتا هي نهين. تو ڪوئي وو الفاظ هي جسي هم ڪهتي هين ضمير مبهم. منهنجو ڪتاب ڪو کڻي ويو. هاڻ هتي لفظ ڪو هڪ اهڙو الفاظ آهي جنهن کي اسين ضمير مبهم چوندا آهيون. هاڻ ڪو کڻي ويو، ڪير کڻي ويو، ڪا خبر ناهي ته لفظ ڪو اسم جي بدران استعمال ڪيو وڃي پيو ته انهي لفظ کي اسين چوندا آهيون ضمير مبهم. چلو هاڻ اسين ڳالهه ڪنداسين نمبر 2 سينٽينس جي جنهن ۾ آهي. هن گلاس ۾ ڪجهه پاڻي آهي، اس گلاس ۾ ڪجهه پاني هي، اب ڪتنا هي؟ وو همين معلوم ئي نهين. ڪجهه پاڻي آهي. مطلب ته ڪجهه اهو لفظ آهي جنهن کي اسين ضمير مبهم سڏيندا آهيون. هاڻ اسين نمبر لاسٽ جي ڳالهه ڪنداسين جنهن کي اسين چوندا آهيون ضمير مشترڪ. هي ضمير جي آخري قسم آهي جنهن ۾ اسين پڙهنداسين ضمير مشترڪ ڪيا هوتا هي. اس ڪي ليي ڀي ايڪ ڇوٽي سي ڊيفينيشن هي اس ڊيفينيشن ڪو هم جانتي هين بعد ۾ هم آپ ڪو ان ڪي الفاظ دکائين گي. اهو ضمير جيڪو ڏيکاري ته ڪنهن شخص ڪو ڪم پاڻ ڪيو آهي ته ان کي ضمير مشترڪ سڏبو آهي. مطلب ته جڏهن ڪو به شخص پاڻ ڪم ڪندو آهي انهي ٽيم جيڪو لفظ انهي جو ڪم ڏيکاري ٿو انهي لفظ کي اسين چوندا آهيون ضمير مشترڪ. ڪوئي به شخص اپنا ڪام سرانجام the اور اس ڪام ڪو بيان ڪرني ڪي ليي جو لفظ استعمال ڪيا جاتا هي. उस लफ्ज़ को हम कहते हैं ज़मीर मुश्तरक। अब वो कौन सा लफ्ज़ हो सकता है, इनकी मिसाल देखते हैं। जीअं त पाण या वरी खुद। अब ये थी आज की हमारी क्लास। तो इस क्लास में हम आपकी जो ज़मीर की बाकी इकसाम रहती थी, उनको डिफाइन किया। इंशाल्लाह अब हम अगली क्लास में जो है सिफत को बयान करेंगे। तो आज की क्लास हमारी यहाँ तक ही महदूद होगी। तो आज की क्लास हमारी आपको कैसे लगी, ये आप हमें कमेंट करके ज़रूर बताएं। इंशाल्लाह अब हम अगली क्लास में मिलेंगे। जब तक के लिए खुदा हाफिज़।